لابد مرحونة هرائية كان صدح ده من الدولة دي سوماليا شوكت كما يهدل مدحوينة كما هدل رئيس الوزارة كما هدل وزير كما هدل الله نحرستي ما انت وحا مقالة دي قبيلي آس قرن لوغو سميي مرحون عبد حاجي حسن أبرار وكو قيريو دي مقالة دي قروي اسلامركاسنا كم إذا هاش شقالها هاي دا دولست الرأيت كاه إيه سوماليا اسلامركاسنا حكومة كسو ساري دونتو سبب تاوردين تاي الله نحرستي عبد حاجي أو كم إذا هاش شقالها هاي دا دولست الرأيت كاه إيه سوماليا يدو مالمي يقدم بي سومالي لان إيه سوماليا يكدح جرتو حرقوف دينا عهوده وحين إلهي وقبر إن إلهي نحرسة جنادة كورابيو إلهي نحرسة جنادة جنادة الفردوس ها كورابيو إيه الكيسي يقرابة دي سينا وحين إلهي إلهي سمر يا إيمانا كسيو عوال خير قبنا هو قبت دولو برشادة هالكن شوكتا قبل كاتر ساني يبرشوين تسومالي لأن وحين لين إلهي دمان تسمر يا إيمانا هاي نقصيو وحين يلينا مركا سينو تلسقنو يالا أقعدنو arin dhameystiran saayn noo helo saddex maalmood dabadeed bay nagu wargelinayaan qolada caafimaadku inay warbixin sugan in la siinayaan waliba marxuumkan waxay ku sameeyeen baaritaan dhameystiran ayay maxaan ku dhaa taay ku dhameystiran qaarkood waa la beeraya shaayan maxaan ku dhaa day xubnihii jirkiisa laga jaray qaarkood waa la beeraya oo culture baa lagu sameeynaa degdeg imayno degdegan inagu shaqo kuma lihin meeshaynu joognaa maanta waa gabiley meelihii wixii ka dhacay aynu ogeyn bay ka mid tahay iyadiyo meelo badan oo kaloo reer somaliland ka mid ah inna lillaahi wa inaa ilaahi raajicuun maanta hal koobtan aan joogno waxaan joognaa aaskii marxuum cabdi xaaji xasan abraar oo ahaa khabiir hawada ah maalin dhaweydna waxaanu halkan ku aasnay cabdinaasir muuse raggaasi waxaa loo diyaa tar shalayna waxana wax laasay axmed aadan oo hargeysa lagu aasay saddexdan nimba waxa loo aanay inay oo dhaba in arinta hawada loo dilay waxaynu maanta markaa sugannaa cabdi xaaji labada kale waa la hubiyey cabdi xaaji xasan abraar allah u naxariistee arintiisii baaris bay ku jirtaa tuun weyn waa jiraa لكن هذا هو الذي إن بعد ظن إثمن إن الحقيقة صنو وحوي أن دور صعود كدبي إيه عدد أنت عدد أنت وجري نحذن له وجري مرجلة وجري تيراني ده له وحنو قط حسنا يا قرن كشمري ده سومال لان يقويسكي يا قرابة دي يا صحابتي وكبحي ولكن عبدي حاجي حسن أبرار أو أجريو ذي قرن كيس سومري ده سومال لان مجيء waxaynu ognahay ishaysiga iyo muranka siyaasiga ah ee hawada inuu sababay muddooyinkii u dambeeyay inay naga geeriyoodaan saddex sarkaal oo qiimo iyo qaayo fara badan ku leh qaranka Jamhuuriyadda Soomaaliland waddankoogana wax u soo bartay ugu horeyn waxaan ka tacsiinaynaa qoyskii qaraabadii iyo shacab weynaha Soomaaliland ee ka baxay marxuumkaas Cabdiraxmaan Haaji Xasan Abraar oo ha waayay arag aqoonyahan muddo badan ka shaqeynayay hawada Soomaaliland iyo Soomaaliyaba ee baahun xariisto marxuumka Cabdi Xaaji Xasan Abraar muddo dheer buu ka soo shaqeyn jiray dowlista iyo hawada wuxuu ka shaqeeyay dowladdii hore ee Afweyne Xabar buu ka shaqeyn jiray Saudi uu ka soo shaqeeyay Hargeysa uu ka shaqeeyay Kalabeyn buu ka shaqeeyay Garow uu ka shaqeeyay khabiir wuxuu ahaa ula cilmi aqoon dheeraada duulista iyo hawada sidaasaana maxayd sidii Cabdinaasir Muuse ayuu ahaa niman ay ka maarmi waayeen maantana aynu ognahay halka ay la mareen iyo sida ay u galeen waa ogsoon yahay shacabku waa ogsoon yahay qaranka Soomaalilandna waa dareen oo dhegihiisu waa u furan yihiin in dagaal wajiyo badan liinagu socdo marxuumka aynu halkan ku aasayna waa dhintay dowlad baynu nahay baaritaan baa la sameeyay wasaaradda caafimaadku ay sameeyeen gacanta ku haysa baaritaankii weli ma soo bixin oo jawaabtii may soo bixin jawaabta ayaynu ka warsugaynaa sida sharciga dowladnimada u dhigayo oo inaynu ka hor dhacno jawaabta dhakhtarka dhakhaatiirta iyo wasaaradda caafimaadka laakiin waxaynu ogsoonahay in dagaal xun inagu socdo oo
سيدنا الله سبحانه قاب كبحسن الجيرو قلت ميت سو جروك شغيني الكيس إلى هاي سبريا مهسي سجن أنت في الدوسة كورابيو شعب كريس ومالان نبره هري درسني يم بوي جيري هن صار نغ نغضي جيري جست حاتنا تي حسيني سا وحبي يحيي أي قدير دسو مالان وتعني إني دب وتعني تقولي هذا أنا مش كبحين بتوسع سا شعب كريس ومالان إني كون توبان با مرول بينو تعالى ولا لا إله إلا بينو يدينا إنه أولاد يأهل كي يردمان تو تعصب نودرنا وإن نود عيننا تاريخ خراج شرتي أم بصان قن صوص إسكيد صوص علينس تذكرنا مواطنين تا أقان تلا سجارة ولي بلا بلا مرحوم عبد الناصر يا عبد حاجي ده أنت ودران كه ودي يدقال كه صوب حيوا أي دليل كود لقرشي ده تذكر أي كتجين صيدا ينكيا الله aya qadiyad daay u dhinteen macnaheedu noqonaysa marka taana inuu ku baraarugno aad iyo aad baa mahadsantii ilaahay subhanahu wa ta'ala naxariisnaa ka waraabiyo walaalkeen abdi haaji xasan abrar waynu maanta tacsiidiisa joogno geeridiisa joogno ehelkiisa qaraabadiisa ubadkiisa gobolka ummada reer Soomaaliland qaranka reer Soomaaliland dhammaantood waxaanu leenahay أشخاص قالية قالية أيها النجبة حضي تضبط كهذا إن كل شهر دمان تود إلهي هون حال استغفر جنا الله ونور عبد الحاجي وعاء أقويان سوونا خبير كوا حاجة هودا مكزور شقي كلابيت مكزور شقي مقدشو وايو هرة سومالي هرة مكزور شقي هرجيزا مكزور شقي غربها وسعودية يو خليجك انتبه أقوان إيران وايو شغالها فيجك دمان تود سقطها براي وحن مانتا تعسيدي سي جوغنا عبد حاجي حسن أبرار شلي تولانا مالنتي كو ريسانا وحن نواصني عبد الناصر مالنتي شلينا وحن لاسي أحمد صدح ذان نمبا وحن لول ديليون بان أنغو أميسان هاي قد يدى إيا قران لماذا جمريو دو سومالي لان إيا وحوي دقال كا هو دي صعدة وأنت هسي تعسيد هسي مدة رئيس مال عند رسوم بن كلامي ده هاي وحبكم كورن مايو هل كشيء دوني أنا يرواد هي وحوي يعني مالن تي جري دوني سو قاعد مرحوم كا وربحني هي نجس سو قاعد قابع هاين شلي طالع مركي أي صدرين من مرحوم كنا وربحنا وربحني هي كجدي سن أيها كصوب هذه بدلان أرنت هسوا أرنت كينا سمركاين أرنتي مهم هاي جريدي سو أشيك فربضن كينتو مركا إن شاء الله واحد نسوق دونا يدا حاجة على اختار كيو وحي كصوب حين نسوق دونا صدق هذا عيشو مرحوم كوه الله وكبرينا إن الله هاي تنبجي سدافو تنوي سواس عانا ولا هاي كوك الله ده وعند كتع سيدنا كود هان قرن كتميت سمع لنا كبر حي سجارة قويسكي وبتكيسي يهري يدي بينو كتع سيدنا لنا رنتي سدا أضياشي يوايل كي جهري كدواتيين أهل كي يقرب ذي دمان قرن كنا وعن الله سبحانه وتعالى وقبر ينا إنه سمري إيمان نجوا ضسيا دمان تيمبا تاسع الله سبحانه وتعالى وقبر ينا نال أبو مركا وارد أنت سكري النوح إبراهيم تلفزيون كسي بي قبل كجبيلي ما شاء الله سودو هذا لجانكات شركة التلسوم محمل وحي كود دياريسي أذيق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وغوشي وإشا بلكتيدا انتو سو قد لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوو وراركا عياراها إيو أونلين جيميسكا هادابا محمل سو قشو قرقاقا حافيسكاقا إيو قوبتا دا شقو فضلا نقال سو حديد نمبركا قابن 121